السلام علیکم، کیا حال؟ امید کراں ٹھیک ٹھاک ہوسو۔ میں وسیم، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل وسیم چانڈیہ ولاگ۔ تے اڄ مارک ویندے پئے ہیں، عید دے ݙوجھے ݙینہہ فل گرمی بݨی کھڑی ہے ہیڈ تونسہ بیراج اتے۔ جیویں تہاکوں ݙسایا میں پچھلی ویڈیو وچ، اساں ویندے پئے ہیں فورٹ منٹو تے، لیکن ساݙا اتھاں کوئی مسئلہ بݨ ڳئے۔ ایویں سمجھ جیندے کٹھے اساں ویندے پئے سے، انہاں نال ساݙی ایویں توں توں میں میں تھئی ہے، منہ ماری تھئی ہے۔ ایندی وجہ کولوں اساں فورٹ منٹو نہیں ونڄ سڳے۔ ہݨ ساݙا پروگرام بݨ ڳیا ہیڈ تونسہ بیراج اتے، تے اساں ایں ٹائم پل 40 آلی تے کھڑے ہیں، نہیں ویندے پئے انشاءاللہ ہیڈ تونسہ بیراج تے۔ اتھاں ونڄ کے تہاکوں ماحول شاحول ݙکھینے۔ تے ہݨ کجھ ہوا شوا چلی کھڑی ہے تے گرمی وی ہے۔ انشاءاللہ پہنچ کے بعد ہیڈ تونسہ بیراج اتے ونڄ کے انجوائے کریں۔ ہیڈ تونسہ بیراج۔